أنا قسمير هاي ذنير هكا نحمل نقيم برا كاش مدني كري الحبس غير مثلا هذا سخم هو فلانا سنوض الحبسين لا ولا الذي خمنا مش راح يسنا نقيم داخل الزول في الاوان الزول في الاوان الزول ذا حماية هاوي يون بيخو صافا يكون وك صافا يتسيدي الزول في الاول الزول ذا حماية سفرارة حميد قريش حكيم رياض صالي ليفيو الزولك في اللوان الزول ذا حماية الزول في اللون الزول ذا حماية ولا غادي يسمح سي السني ولا غادي توالين راهي يتمثل انكماسي كان يعني كماسي الشطح كان كماسي اللايف دونك يا ولدي نعاوك الزول في الاول الزول ذا حمايان إذا غادي تمقولون وإذا غادي توالين ربي حمد بركة تمطوط سدين يما سدين والتما سدين يسي سدينا ويسقرين هنا شيخ الجماعة يروح له سقية الحمراء مواد الذهب هذه يقوم وشروري سرتلا فين عاتين ربي نقول ما تكون وذ العيبة ربي ذا سدين حمد بركة تمطوط ولا بلا شو انت قرح حمد بركة هذا انت شو تربح بزورة ولا هكا دنا انا كرانينيا مسا شغال مكة يا راح مبابا ثواني نثيت اسي لاوي اسي قبايليين يتسلسون الحجة بيتسلسون الصاك بلاقي انتي مثيد ما الصحة تقبل متكا ما الصحة تقبل متكا انا ماشي واحد ما ادي الزور ربعة اتقبل تاغد تورا اتاغد قلوة ماكي مقلس ايه كذا قلوش موقل تورا ثاقي موقل سيتمثل عين مثيدة قبيليين مثل لاسين راه يقبلنا كاكي لا مزقات كنت كنت لا ثيقي تلوسون كل حجاب إن مثيد ما تزمرمت عتقبلمت تعيشمت هكاكي همسا ثيقي تلوسون الحجاب ما تقبز ما تزمرمت تعيشمت هكا ويرنا ماشي وحزمه ثلاثة راك ميدي تظفر دفير نغاسيلي ضيع راسنت نغاسيلي ضيع تلمس نغاسيلي تنقاروث كم الزهريم انتي اني اسريبوندي غير وثقيولت افتقارا يبغى اذكر خلطي حداين قبيليين الكازي وزدا 4 ثلاوين يرسكا بيان سور يوثم كميني الا 20 تلاوين باسكو السويضه راه ماشي ذير لعب ديت اللي ديجا هذا نسيت راه الرخيصه غمثاقي هاتسا نسيت الرخيصه غمثاقي هاتسا ثورا هاتسا الرخيصه ني غوندنا هاكني ارجتورا روح الصوت فرنسا تورا كنت ناخذ كديني ما جا الاسلام في فرنسا اتصل السبت الحراي كيفاش تعيش بداقي تو في فرنسا تورا كنت ناخذ كديني ما جا الاسلام في كفر قطع اتصل بغيت فيها ونا تروحوا
قد روح مليح مليح خالي كلا كي عقله دينا خالي ما تمرتي فهمك واو انت غادي سبيسيال الديمي 200 مليون باش تدرس فرنسا سبحان لك واحد سبحان لك واحد سبحان اي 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 اشو النوع قبلاغ وي قبلاغ اي قيلو فاهمين نسر يروح So you want to go to a real party? يوسف السوق يوسف الشوشف يوسف السيف يضرنيس يوسف الصعدرة والعالي سا ديبون دي فلاوينني انا كنت داخل بدي جاياكم 15 انتو لا سيخطب غير المستقبل يما انت ازدي خضفني ورقازيس الشماسة فوحانت اين كنت تخضيف ظهر شحال هي قراك مي تغار تسمغار تورا تغار تسكانارت زاين قراك مي تسمغار تسكانارت وقلان ولاش هاي نوز تخضيف ظهريه ناس الخطي حداين تورا في هذا الوقت تسكلي خطي حداين انت مشطوحي هاي اللي صلح حرام الوقت اي اشار دنيني يعني السكاثة مثيقي الوري نمثيد تورا ما تزمرم تساغمت ناض زوجمت سي قندورنا ماكي لا معنى لا يوز الحاجة هاتي دنيني سيني غيواكي سيني Voyez-vous, je crois que ce qui est très intéressant, il faut avoir le courage de regarder la vérité historique en face. C'est exactement la décision que j'ai prise par un arrêté qui fait que j'ouvre en avance les archives nationales, puisque je suis la ministre des Archives. Vous annoncez que vous ouvrez les archives. J'annonce que j'ouvre avec 15 ans d'avance les archives sur les enquêtes judiciaires de gendarmerie et de police qui ont rapport avec la guerre d'Algérie. Je veux que sur cette question, qui est une question qui est troublante, qui est irritante, où il y a des falsificateurs de l'histoire qui sont à l'œuvre, je veux qu'on puisse la regarder en face. On ne construit pas un roman national sur le mensonge. Et c'est la décision que j'ai prise en ouvrant ces archives avec 15 ans d'avance. Salmer, imaginez-vous, à Sagui, il y a facile de salut Ronja. À Saint-Agui, la ministre des Archives en France, elle décide d'ouvrir les archives بين يضران ذي ثمورثنا الساقا دفن الحق ادفن تفات فرنسا ياكي يديس في الداين الراون وجدا ياكي قومانا ذكفون فرنسا ياكي كي سونريشي ذي ثمورثنا au détriment des Kabyles qui veut vraiment détruire la Kabylie نا لي زوريجين نا الشعر بوبنا كي تسفداي هادي فين لفتنون اكو كي ربوني يخدم من شرا ادوغال سمورث الوراويس دوغال سمورث الوراويس اجدور انوغال كاع الحوايج النظام. Très bien, puis on est sur Berbère TV, donc on va parler des Berbères. Vous le savez bien sûr, ils sont nombreux, notamment des franco-berbères en France. Quand vous étiez président, Madame Najat Vallaud-Belkacem, qui était ministre de l'Éducation, c'était pour les ELCO, donc elle avait proposé d'introduire pas mal de langues, donc l'arabe, le turc. Il y a eu une enquête du ministère de l'Éducation qui disait à l'époque, et j'avais interviewé l'inspecteur, il disait que la langue berbère, c'est la première langue parlée en France après le français, bien sûr. Pourquoi à un moment on ne pense pas aussi à introduire le berbère dans l'éducation? Si cette langue est pratiquée en France, dans les relations familiales, si elle est pratiquée dans le monde, elle est pratiquée dans le monde, ça vaut la peine à ce moment-là de l'enseigner, pour que ce soit une langue qui soit non seulement parlée, mais apprise. Est-ce que c'est un risque pour la langue de la République? Parce que je suis très attaché, moi, à la langue de la République, la langue française. Pour la francophonie, pour le fait que ce qui fait l'unité d'un pays, c'est quand même que nous parlions tous la même langue. Est-ce que pour atteindre ce principe, il faut éteindre toutes les autres langues? On l'a vu pour le breton, pour le corse, pour l'arabe,
pour le turc. Hein. Ben non, je pense qu'il faut enseigner ces langues. Et il faut le faire dans l'enseignement public. هذا هذا أسوالم إذا جاء Dis-moi, t'es de quelle origine? Je suis corse kabyle. Corse kabyle. Ouais. Kabyle, c'est côté de l'Algérie, non? De quoi? Kabyle. Ouais, c'est en Algérie. D'accord, elle est algérienne. Mais Super. c'est pas la même chose parce que nous on est mieux que les Algériens. Oh, comment ça se fait? Parce que t'as vu, t'as les Kabyles et après t'as les autres. سلمى الوان آدن ولا الغرب Tu crées une rivalité en fait. Bah clairement. Ah ouais?